عجیب جیہاں لشکر ہے، وݙے وݙے ہاتھی ہن، توجہ ہے نا میرے پاسے، سپاہ ہے، تے خیر تاں ہے، میکوں کیوں ݙسݨا ہے؟ او تہاݙے اٹھ ودے ہن چردے، تے انہاں ٻنھ چھوڑن۔ ہݨ میں ݙسݨا چاہناں ابراہیم دا توکل کتنا ہے۔ سردار آ، رعایا کوں نس سݙایا، 10 پتر ہن، کہیں کوں نال نسی لایا، برادری دے کہیں بندے کوں نسی آکھیا جو آ رلے لڳے ڄلوں، کلھا ٹر پئے۔ اللہ جناب عبدالمطلب دا چہرہ ایݙا حسین بݨایا ہئی جو جیرلے ابرہہ دے سامݨے پہنچے، او ٻیٹھا ہئی کرسی تے، تاج ہا سر تے، نال ہئی سپاہ، سڄے کھٻے سیکرٹری، توجہ ہے نا میرے پاسے۔ جناب عبدالمطلب نزدیک تھئن، اے تاری ٻنھ کے، تاری سمجھیندے ہو؟ ہکی اکھ نال، اکھ جھپکدی نہ ہئی، ݙیکھݨ لڳے۔ جناب عبدالمطلب نزدیک آئے، پچھدے، آوݨ والی شخصیت، هل كان في وجه آبائك مثل هذا النور والجمال والبهاء؟ او آوݨ والی شخصیت، توں حسین ٻہوں ہیں۔ اے ݙسا، اے حسن تیکوں ملے یا تیݙے آباؤ اجداد ایویں ہن؟ اے ݙسا، تیݙے آباؤ اجداد بھی ایویں ہن؟ فرمایا، كل آبائي كان لهم مثل هذا النور والجمال والبهاء۔ آدم توں لے کے میݙے تک ساݙے جتنے آباؤ اجداد گزرن، او سوہݨے سارے ہن، سارے حسین ہن۔ میں آہدا رہنداں، عبدالمطلب حسین کیویں نہ ہووے، جیندے صلب وچ علی تے محمد دا نور ہے۔ کون؟ عبدالمطلب، محمد بن عبداللہ بن عبدالمطلب بن ہاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لؤی۔ توجہ ہے نا میرے پاس؟ بن کعب بن لؤی بن نضر بن نزار بن معد بن عود بن عدنان بن یسع بن ہمیسہ بن سلامان بن حومل۔ توجہ ہے نا میرے پاس؟ میں روایت وچ پڑھا ہے، پہلے میں سلسلہ نسب یاد کیتا ہے۔ پیغمبر دا فرمان ہے جو میݙا سلسلہ نسب بیان نہ کرو، لہذا میں پڑھݨا چھوڑ ݙتا۔ توجہ ہے نا میرے پاس؟ میں ݙسݨا چاہنا، جناب عبدالمطلب دا چہرہ اس وجہ توں نورانی ہے جو صلب وچ ہے محمد تے علی دا نور۔ جناب عبدالمطلب نیڑے تھی آئے۔ ہݨ اس نے حضرت تے رعب پاوݨ واسطے روایت آہدی ہے، كان له فيل أبيض له نابان مرصعان بأنواع الدرر والجواهر۔ ایں ہک ہاتھی پالا ہویا ہئی، جیندا رنگ سفید ہئی۔ اوں ہاتھی واسطے ایں ہک تاج بݨایا ہئی۔ دنیا دے قیمتی ہیرے تے جواہرات ایں ہاتھی دے سر دے تاج تے مرصع کیتے ہن۔ اگر کوئی بادشاہ ملݨ آوے ہا، اے ہاتھی پروٹوکول واسطے سامݨے گھن ویندا ہئی۔ اوندے دل تے ابرہے دا رعب پوندا ہئی، بھئی جیندے ہاتھی دا تاج اتنا قیمتی ہے، ایندے کولوں کتنا سرمایہ ہوسی۔ قال لسائسہ، اپݨے سیکرٹری کوں آہدے جلدی کرنا، او ہاتھی پیش کر۔ روایت دے الفاظ ہن، ہاتھی آئے، سجد لہ، ہاتھی جناب عبدالمطلب دے اڳوں سر جھکائے۔ نعرہ حیدری۔ لم یکن، ہاں، بسم اللہ۔ ماشاءاللہ۔ لم یکن یسجد من قبل، ہاتھی دی اے عادت کوئی نہ ہئی جو کہیں دے اڳوں سر جھکاوے ہا۔ ہاتھی سر جھکائے، انطق اللہ لسانہ باللغۃ العربیہ۔ اللہ ہاتھی کوں ٻولݨ دی طاقت ݙتی ہے تے او عربی چ ٻولیا ہے۔ السلام علیک یا سید البطحاء، عرب دا سردار میݙا سلام۔ اے پاوݨا چاہندا ہئی حضرت تے رعب، پئے ڳئے ایندے اتے رعب۔ آہدے اپݨے نوکر کوں، رد الفیل الی مکانہ، ایکوں ونڄو اپݨی جاہ تے ٻنھ آؤ۔ ولا جناب عبدالمطلب دے چہرے دو ݙیکھ کے آہدے، حق لک ان تکون سیدا لقومک، ایہو جئیں حسین ہی قوم دے سردار ہووݨے چاہیدے۔ کیویں آیو؟ حضرت فرمایا، ان اصحابک غدوا علی سرح لی، مرہم بردہم علی۔ میݙے اٹھ ودے ہن چردے، رقبہ تے جائیداد ہے میݙی اپݨی، اٹھ بھی میݙے اپݨن، تیݙے سپاہیاں میݙے اٹھ ٻنھ چھوڑن، انہاں کوں آکھ جلدی کر میݙے اٹھ واپس کرن۔ توجہ ہے نا میرے پاسے؟ اسے آکھیا، سئیں تساں اٹھاں دا مطالبہ کیتا ہے، میݙے کول تاں پچھو میں آیا کیویں ہاں؟ حضرت آہدے، میکوں پچھݨ دی غرض کیڑھی ہے؟ جے تیکوں غرض ہے تاں ݙسا کیویں آئیں؟ اوں آکھے، جیڑھے گھر دے تساں کلید بردار ہو بیت اللہ دے، میں آیا اوں گھر تے حملہ کرݨ۔ حضرت فرمیندن، انا رب الابائل فاطلبہا، تیکوں پتہ کوئی نہیں، میں اٹھاں دا مالک ہاں، اوں گھر دا مالک نہیں۔ میں تاں اٹھاں دا مالک ہاں، اوں گھر دا مالک میں تاں نہیں۔ انا رب الابائل فاطلبہا، میں اٹھاں دا مالک ہاں تے مطالبہ کرݨ آیا۔ وللبیت رب یمنعہا، اوں گھر دا ہک مالک ہے، چاہسی تاں بچا گھنسی، میکوں تیݙی منت تے خوشامد دی لوڑ کوئی نہیں۔ یری فی نفسہ سوچے، بھئی میݙی تاں کوئی عزت تھئی کوئی نہیں۔ توجہ نا میرے پاسے۔ میݙی ڳل تاں جناب عبدالمطلب گھدی کوئی نہیں۔ سپاہیاں کوں آہدے، اٹھ واپس کرو۔ جناب عبدالمطلب اٹھ واپس کرائیندے، گھر پہنچن۔ ہک غصہ آئے جو اگر میݙی کوئی منت کرے ہا تے میں ول ونڄاں ہا۔ ہݨ میں جیڑھے مقصد واسطے آیاں تے پورا کریساں۔ ایں ہاتھیاں دا لشکر ٹورے۔ جناب عبدالمطلب دا نوکر بھڄدا ڳئے۔ سائیں، او لشکر تاں نیڑے آ ڳئے۔ حضرت فرمایا، گھبرا نہیں، ادع لی ابنی، میݙے پتراں کوں سݙ گھن آ۔ 10 پتر ہن جناب عبدالمطلب دے۔ صف پتراں دی جیڑھے سامݨے آئی ہے، پیغمبر، توجہ ہے نا میرے پاسے، پیغمبر دا بابا جناب عبداللہ، علی دا بابا جناب ابو طالب، اے ہن ݙو سکے بھرا، توجہ ہے نا میرے پاسے۔ انہاں ݙو بھراواں دی اماں ہک ہئی، حضرت دے ہن 10 پتر، سارے آ کھڑن۔ جناب عبدالمطلب نے ہر ہک چہرے دو غور نال ݙٹھے۔ جیلے جناب عبدالمطلب دی نگاہ تیݙے تے میݙے نبی دے والد جناب عبداللہ تے پئی ہے، فرمایا، میݙا لال لڳا ونڄ، اصعد ابا قبیس، اے کوہ ابو قبیس دی چوٹی تے چڑھ ونڄ، فاضرب ببصرک ناحیۃ البحر، اے سمندر آلے پاسے، جدہ آلے پاسے نگاہ کر، ای شیء یجیء فاخبرنی، جے کوئی چیز آندی ݙیکھیں تاں دیر نہ لاویں، میکوں جلدی ݙسیں۔ اے بہت اچا پہاڑ ہے۔ صعد عبداللہ، پیغمبر دے والد، قدم مبارک پہاڑ تے رکھدے ڳئے، پہاڑ تے سوار تھیندے ڳئے۔ جلے چوٹی تے ڳئے، ݙٹھا نے سمندر آلے پاسے، جلدی لتھن۔ جی میݙا پتر، کیا ݙٹھے؟ بابا، کالے کالے بدل دے چھوٹے چھوٹے ٹکڑے نظر آندن۔ فرمایا، میݙا پتر، جیندا گھر ہا، اوں اہتمام کر چھوڑے۔ فما لبث ان جاء طیر ابابیل، جھٹ ہی نہ گزریا یا پرندیاں دا لشکر آئے، جنہاں کوں ابابیل آہدن۔ توجہ میرے پر۔ انہاں کوں ابابیل آہدن۔ کل طائر، ہر پرندے کول ثلاثۃ احجار، ترائے پتھر ہن۔ ہݨ تساں سفید ݙاڑھی والے بزرگ سمجھی ٻیٹھے ہو، چھوٹے بچے سوچیسن بھئی پرندے تے پتھر۔ روایت آہدی فی منقارہ و برجلیہ، ہک پتھر ہے چونج اچ، ݙو پتھر ہن پیراں اچ۔ جیلے لشکر ابابیل دا پرواز کریندا آئے، جناب عبدالمطلب اعلان کیتے، اخرجوا من بیوتکم، او مکہ آلے، جے رب دی قدرت تے طاقت ݙیکھݨی ہے، گھراں توں نکلو تے میدان اچ آ ونڄو۔ او کوئی ایݙے سیاݨے پرندے ہن، انہاں پہلے تاں ست دفعہ کعبے دا طواف کیتا ہے۔ وت صفا تے مروہ دے درمیان کیتا نے قبلہ پرواز، سعی کر کے۔ ہݨ ہین حکم خدا نال بھیڄے ہوئے۔ او چونج اچوں جیلے کنکر سٹیندن نا، تلے آندے تے اوندی حالت کیویں ہئی؟ جیویں اڄ کول 5-7 سال پہلے ڈرون حملے تھیندے ہن نا، او ایویں تھیندے ہن جیویں انہاں پرندیاں پتھر سٹے ہن۔ ڈھاندا ہئی تاں پتھر ہئی، لڳدا ہئی تاں ڈرون حملہ ہئی۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ جے میݙی طاقت ݙیکھݨی، کہیں پاسے نہ ونڄ، ہاتھیاں آلاں دا حال ݙیکھ جو میں کیتا کیا ہے۔ میݙا اللہ قرآن پڑھاسے، علی دے صدقے سمجھاسے، لیکن تیݙے کول پچھدے ہیں کریم اللہ، توں ہاویں قدیر، او اوترا گھدی ودا ہئی ہاتھی، اوندا بھرم پچ ونڄے ہا، توں پہاڑاں کوں حکم ݙیویں ہا، پہاڑاں چوں ہاتھی نکلن ہا، ہاتھیاں نال ہاتھی ٹکراون ہا، جنگ دا مزہ آوے ہا۔ توجہ ہے نا میرے پاس؟ مالک جے ہاتھی ناویں بھیڄیندا، گھوڑے چا پیدا کریں ہا، گھوڑے ہاتھیاں نال لڑن ہا، جنگ دا مزہ آوے ہا۔ جے گھوڑے نہیں، اٹھ چا بھیڄیں ہا۔ آواز قدرت آندی ہے، اپݨے خیالات نال میݙی طاقت کوں محدود نہ کر۔ میں ݙسݨا اے چاہنا، میں چاہاں تاں چڑیاں توں ہاتھی مرا چھوڑاں۔ نعرہ حیدری۔ میں چاہاں ابابیل توں ہاتھی مرا چھوڑاں۔ بس ایں روایت دا ہک بڑا لطیف جیہاں جملہ ہے۔ ایں لشکر چوں ہک بندہ بچ ڳئے، پرندیاں چوں ہک پرندہ بچ ڳئے۔ جتنا لشکر، اتنے پرندے۔ توجہ ہے نا میرے پاسے؟ ہر پرندے کول ترائے پتھر، ہک بندہ بچ ڳئے، پرندے کول ہک پتھر بچ ڳئے۔ ہݨ اوں زمانے ٹی وی تاں ہئی کوئی نہ، جو حبشہ آلیاں کوں پتہ لڳے ہا جو ساݙا جوان ڳئے تے تھیا اوندے نال کیا ہے۔ جو بریکنگ نیوز آوے ہا، واٹس ایپ وی کوئی نہ، توجہ نا میرے پاسے، جو کوئی ویڈیو شیئر کرے ہا، فوٹو وی کوئی نہ ہن۔ وت اللہ اپݨی قدرت، اپݨی مشیت نال ݙکھائی ہے۔ اے اتھوں مکہ چوں ݙر کے بھڄے، جیویں جیویں بھڄدا ڳئے، پرندہ اونویں اونویں اݙدا ڳئے۔ میکوں آسان کر ݙیواں، تساں ماشاءاللہ اڄ کل رواج آ ڳئے بھئی، ولیمہ ہوندے شادی ہال اچ، توجہ ہے نا میری پاسے؟ اتوں وت ہک او کیمرہ اݙدے، ڈرون کیمرہ، او ساریاں دے سراں تے ویندے، توجہ ہے نا میرے پاسے؟ بس اے پرندہ اوں ڈرون کیمرے آلی کار، جیویں جیویں بندہ بھڄدا ڳئے، پرندہ اتھوں اݙدا ڳئے، نال نال پرواز کریندا ڳئے، اے پہنچے اپݨے وطن تے ونڄ ݙسس حال، ایں حال مکائے، پرندے پتھر سٹائے، کافر مر ڳئے۔ اللہ آہدے، میں اپݨی قدرت آپ ݙسیندئی ہاں تے ݙکھیندئی ہاں، جے میݙے اتے ایمان رکھیں تاں۔ سائیں فرمایا، حسنین دے نانے، من احب ان یکون اقوی الناس، بغیر اقتدار دے رعب چاہندے، فلیتوکل علی اللہ، اللہ تے بھروسہ کر، وہی وہا کھڑے تے جڑی آندی ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ ایں جڑی ہوئی وہی تے بھروسہ نہ کر، جئیں ہک داݨے چوں 10 تیلے پیدا کیتن۔ توجہ ہے نا میرے پاسے؟ اوندی رحمت تے ناز کر، توں اوندا شکر کریندا، او تیݙا رزق ودھیندا آسی۔ لئن شکرتم لازیدنکم۔ اللہ قرآن اچ رزق ودھاوݨ دا کلیہ ݙسے۔ کیڑھا تعبیر؟ فرمایا، میں جتنا ݙیواں توں اتنا شکر کر، لازیدنکم، توں شکر ودھا، میں رزق ودھیساں۔ توجہ ہے نا میرے پاسے؟ جے مالک شکر نہ کراں، ولئن کفرتم، فرمایا جے شکر نہ کریسیں تے میݙی نافرمانی کریسیں، وت میں ضروری نہیں جو تیݙے اتے فوراً عذاب نازل کراں، لیکن ان عذابی لشدید، جݙاں میں پکڑینداں وت چھڑیندا کوئی نہیں۔ توجہ ہے نا میرے پاسے؟ میݙی رحمت دی امید رکھ، میݙے عذاب توں ݙردا رہ۔ جناب لقمان پتر کوں سݙے، میݙا پتر، خف اللہ خوفا، دل اچ اللہ دا خوف بھی ہووی، وارج اللہ رجاء، دل اچ اللہ دی رحمت دا امید بھی ہووی۔ بابا کتنا خوف، کتنی امید؟ فرمایا، لو شق قلب مومن، اگر مومن دے دل دا کیتا ونڄے آپریشن، لوجد فیہ نوران، مومن دے دل اچوں ݙو نور نکلسن، نور للخوف و نور للرجاء۔ ہک ہوسی امید دا نور، ٻیا ہوسی رب توں ݙر دا نور۔ فرمایا، لو وزن، اگر کوئی تولے، ما رجح احدہما علی الآخر، وزن ݙوہاں دا برابر ہوسی۔ رب توں ݙردئیا، رب دی رحمت دی امید بھی رکھیا۔ اللہ دے لا تقنطوا من رحمۃ اللہ۔ جے پچھلے گناہ تے نگاہ پووی نا، پریشان نہ ہوویں۔ سچی توبہ توں کر، روندیاں اکھاں نال دعا توں منگ، بخشش میں رحمان کر چھوڑیساں۔ گزر ڳئے محرم دے پنج ݙینہہ، باقی بچ ڳئے پنج ݙیہاڑاں۔ اڄ 6 محرم دی رات، کل 6 دا ݙینہہ ہوسی، پرسوں 7 دا ݙینہہ ابھرسی، زہرا دیاں دھیاں دا پاݨی بند تھی ویسی۔ تسیاں بھیݨیں، تسے بھرا، تسیاں ماواں، تسے پتر، تسیاں دھیاں، تسا بابا، بھانویں جو تسے ہوسن نا، بھیݨیں کوں آسرا بھراواں دا، ماواں کوں آسرا پتراں دا، دھیاں کوں آسرا بابے دا۔ بے غوری نہ کریں، میں حسین دی غربت کھڑا پڑھداں۔ میݙے کول پچھ، بھیݨیں دے ماݨ کݙاں مکے، دھیاں دے آسرے کݙاں ترٹے۔ تاریخ دے 10ویں دی دیگر ڈھلی، زینب دا بخت ڈھلے۔ بھیݨاں بچ ڳئیاں، بھرا کُس ڳئے۔ ماواں رہ ڳئیاں، پتر کُس ڳئے۔ دھیاں رہ ڳئیاں، بابا ماریا ڳیا۔ اجرکم علی اللہ، میں جملہ تبدیل کرینداں۔ تسے پتراں کوثر پی گھدی، ماواں تسیاں رہ ڳئیاں۔ تسے بھراواں کوثر پی گھدی، تسیاں بھیݨیں رہ ڳئیاں۔ تسے بابے نانے کول جام کوثر دا پی گھدا، تسیاں دھیاں بچ ڳئیاں۔ یار کوئی ایہو جیہاں گھر نہیں جئیں گھر اچ جنازہ نہ اٹھا ہووے۔ جݙاں جنازے اٹھدن، وت ماواں کوں تس ٻہوں لڳدی ہے۔ رل وسدیاں مستوراں ٹھنڈے جام پاݨی دے گھن آندین، ہاں ملیندین۔ بھیݨاں بے ہوش ہوون تاں تلیاں ملیندین، پاݨی پلیندین۔ تھئی اے 11 دی دیگر، پاݨی کہیں نہیں پلایا۔ تاریخ دے خیمہ کوں اڳ لڳی، دھوئیں دے بدل اٹھن، کالی اندھاری گھلی اے۔ حسین دی لاش تے گھوڑے بھڄݨ لڳن۔ جیلے غریب دی لاش تھئی اے پامال، اکبر دے قاتل خیمہ چ آ ڳئے ہن۔ اجرکم علی اللہ، اے در لٹیندے ہن، سید زادیاں پٹیندیاں ہن۔ بھیݨیں سݙیندیاں ہن بھراواں کوں، ماواں سݙیندیاں ہن پتراں کوں۔ کوئی آہدی واہ اکبرا، او میݙا مس لہندا ٻچڑا، توں سم ڳئیں، ساکوں قاتل لٹ ڳئے۔ اجرکم علی اللہ۔ بھیݨیں سݙیندین عباس کوں، وا عباسا، رات آ ڳئی ہے، ساݙے برقعے بچاوݨ والا کوئی نہیں۔ أجركم على الله۔ مری ڳیا عباس، کُس ڳیا حسین، یا میں ایں آکھاں، بھرا ہی مارا ڳیا، بھرا دی فوج ہی ماری ڳئی، بچ ڳئی بھیݨ، بچ ڳیا بھیݨ دا لٹا ہویا پور، نال ہین نکے نکے یتیم ٻال۔ انہاں خیماں کوں اڳ لڳدی ݙٹھی ہے، انہاں حسین دی لاش تے گھوڑے بھڄدے ݙٹھن، انہاں معصوماں کوں تماچے لڳدے ݙٹھن۔ جیلے انہاں ماواں کوں روندا تے پٹیندا ݙٹھے نا، وت آسرے تاں مک ڳئے ہن۔ تاریخ آہدی اے یتیم سید ایویں رلن جیویں نمازی دی تسبیح ترٹے تے داݨے بکھر ویندن۔ أجركم على الله۔ نہ عباس، نہ اکبر، نہ قاسم۔ علی دی دھی ہئی، ماں زہرا دا ݙدھ پیتا ہس، جگر سنبھالس۔ جے میں روندی رہی یتیم تاں رل ویسن۔ أجركم على الله۔ ہکل ماری ام کلثوم، آسرے تاں مک ڳئے نا، یتیم بچ ڈھیر ڳئے ہن تے نظردے تھوڑے پئن۔ آ میݙے نال رل آ، اللہ ڄاݨے یتیم کیڑھے پاسے ڳئے۔ شالا کہیں دے یتیم نہ رلن، روندیاں اکھاں نال دعا منگیں۔ موت برحق ہے، او جوان دنیا توں نہ ٹرے جیندیاں نکیاں نکیاں دھیاں ہوون۔ او بابا دنیا توں نہ ٹرے جیندے نکے نکے ٻچے ہوون۔ أجركم على الله۔ پیو قبریں، رلدیاں اولاداں، ڳولیندیاں ہن زہرا دیاں دھیاں۔ سیدو میکوں معاف کرائے، اڳلا جملہ میݙا نہیں، قبلہ یار شاہ صاحب فرمیندے ہن، ݙوہیں بھیݨیں ہولے ہولے ٹردیاں ڳئن، اچا الا نہ سڳدیاں جو غازی دیاں بھیݨیں ہن۔ جیلے یتیماں کوں سݙیندیاں ہن تے جواب نہ ملدا، وت کوئی سڄے ویندی ہئی، کوئی کھٻے ویندی ہئی۔ قیامت دا ویلا، ݙوہیں بھیݨیں ہک جھکی جئی جا تے آئن۔ قیامت دا ویلا، ݙو یتیم ہن، گھوڑیاں دیاں سنبھاں نال پامال۔ رو گھن، رو گھن، زہرا دعا ݙیسی آ۔ أجركم على الله۔ آندا محرم او روسی جیڑھا جیندا ہوسی۔ میکوں کوئی جلدی نہیں، میں سم ونڄݨا ہے تائیں سم ونڄݨا ہے، لیکن علی دیاں دھیاں شام تائیں کوئی نہیں سمݨا۔ قیامت دا ویلا، ݙٹھا نے ݙو یتیم ٻال، گھوڑے دیاں سنبھاں نال پامال۔ أجركم على الله۔ رل ڳئی معصومہ، رل ڳئے ہن یتیم ٻال، علی دیاں دھیاں۔ یتیم ٻالاں کوں ڳول آوین ہا، ٻال روون ہا، سید زادیاں چوٹیاں چمدیاں ہن۔ میݙا لال ٹٻے the gate نال ٻیٹھا رہویں، میں ٻیا یتیم ٻال گھول آواں۔ میں تہاݙے کولوں پچھداں، جنہاں اکھاں نال اڳ ٻلدی ݙٹھی ہووے، یتیماں کوں تماچے لڳدے ݙٹھے ہوئے ہوون، ایݙے ݙرے ہوئے ہوندے ہن، جیلے سید زادیاں ٻئے یتیم کوں ڳول آندیاں ہن، پہلا رل ویندا ہا۔ اللہ تیریاں کوکاں تے رحم کرے، شرما کے نہ روویں، اپݨے رووݨ دا گواہ اوں سئیݨ کوں بݨا جیندے کول بقیع چھٹ ڳئے۔ آئی ہوئی ہے کربلا، أجركم على الله۔ سارے یتیم لدھے، نہیں لدھی رقیہ دی جوڑی۔ أجركم على الله۔ باقیاں دے بھاویں تسے ہن نا، سما ٻیٹھی ہن، لوریاں ݙے ٻیٹھی ہن۔ ہک عباس دی بھیݨ ہئی، سڄے ݙیہدی ہئی، کھٻے ݙیہدی، اللہ ڄاݨے میݙے لال کن ڳئے ہوسن۔ تساں ݙٹھا ہوسی، اللہ نہ کرے، کہیں ماں دا چھوٹا ٻچہ دنیا توں ٹر ونڄے نا، ماں رو رو صبر کر ویندی ہے، لیکن او ماں صبر نہیں کریندی جیندے چھوٹے ٻچے اغوا تھی ونڄن۔ او راتیں اٹھی ٻاہندی ہے تے بستر سنبھلیندی ہے۔ میکوں تاں نندر آ ڳئی ہے، اللہ ڄاݨے میݙی اولاد دی کیڑھی حالت ہوسی۔ اللہ ڄاݨے بکھے ہوسن، اللہ ڄاݨے جنگل اچ ہوسن، اللہ ڄاݨے کہیں کھاݨا ݙتا ہوسی یا کوئی نہ ݙتا ہوسی۔ ایہا حالت عباس دی بھیݨ دی بݨ ڳئی ہئی۔ کوفہ توں شام، کربلا توں کوفہ، جیڑھا کھاݨا ملیا، کھاݨا تھوڑا ہوندا ہئی۔ جنہاں دیاں ماواں نال ہن، او یتیماں کوں کھوا بھی لیندیاں ہن۔ عباس دی بھیݨ سڄے ݙیہدی آ، ول کھٻے ݙیہدی آ، کن رل ڳئی آ میݙی جوڑی۔ اجرکم علی اللہ، شالا دھیاں دے ورقے سلامت ہوونی۔ قسمت عباس دی بھیݨ دی۔ ٻیاں سفریں وسدیاں ہن، سفریں اڄڑی ڳئی ہے۔ جݙاں کربلا آئی ہے، اڄڑی ہوئی آئی، جݙاں کربلا اچوں ٹری ہے، ول اڄڑ ڳئی آئی، جوڑی رل ڳئی آئی۔ بے پلاݨے اٹھاں تے ٻاہویا تے پتراں دے ناں یاد کریا، محمد آ، ابراہیم آ، کن ٹر ڳئے ہو ماں دے اوکھے سفر۔ اجرکم علی اللہ، میں زیادہ نہیں تھکاوݨا، تیری اپݨی عبادت ہے۔ تاریخ آہدی اے کوفہ دا زندان، ابن زیاد the order, آہدے داروغہ، اے سید ہن، تیں آدر رسالت ݙیوݨا ہے۔ آہدے ظالما، انداز کیڑھا ہووے؟ آہدے من طیب الطعام فلا تطعمہما، تازہ کھاݨا نہ ݙیویں۔ ومن الماء البارد فلا تسقہما، ٹھڈا پاݨی نہ ݙیویں۔ ضیق علیہما سجنہما، ایہو جیہاں زندان ݙے، انہاں کوں ماما بھل ونڄے، انہاں کوں بابا بھل ونڄے۔ سال دی قید، گوشت مک ڳئے، ہݙیاں بچ ڳئین۔ ہک رات نکا شہزادہ وݙے دو ݙیکھ کے آہدے، اڄاں اندھارا نہیں تھیا، میݙو ݙیکھ۔ آہدے خیر ہووے۔ آہدے ویر، میݙے جسم دا گوشت زندان کھا ڳئے۔ اجرکم علی اللہ، میݙو ݙیکھ، میݙیاں ہݙیاں بچ ڳئین۔ اے ݙو یتیم ہن جنہاں دے جسم دا گوشت مک ڳیا۔ سیدا معاف کریں، تیݙا دل نرم ہے۔ بھائی حسین دی ماں ہئی جیندا گوشت جسم دا مک ڳیا۔ اجرکم علی اللہ، رات تھئی اے، تاریخ آہدی اے جیلے تریہائی رات گزریا، وت داروغہ آندا ہا، زندان دا در کھلیندا ہا، خشک روٹیاں، تیری چھوٹی اولاد ہے، میکوں معاف کریں، خشک روٹیاں، گرم پاݨی، کیویں نبھدی رہی ہے یصومان النہار۔ 7 سال دا سن اے، ٻئے دا 5 سال دا، ݙینہہ کوں روزہ رکھے نا، رات آ ونڄے ہا، گرم پاݨی مل ونڄے ہا۔ اڳلا جملہ ماواں تے بھیݨاں دے حصے دا، پچھلا ماہ رمضان ݙاڈھا گرم گزرئے۔ او بیبیاں جیڑھیاں شریعت دیاں پابند ہن، او پتراں کوں روزہ سکھیندیاں رہیاں ہن۔ دیگر تھیوے ہا، بھیݨیں ݙیہدیاں ہن، بھراواں دے چہرے کملا ویندے ہن۔ ماواں ݙیہدیاں ہن، پتراں دی طاقت مکݨ لڳدی ہئی۔ سݙیندیاں ہن، میݙا لال، تیݙے تے واجب تاں کوئی نہیں، آ میں شربت بݨاواں، تیکوں شربت پلاواں۔ یار وستیاں کوں شربت پلائے ویندن، جنہاں دا بابا کوفہ، جنہاں دا ماما کربلا، جنہاں دی ماں جنگلاں دے سفر چا۔ آہدے میݙا گوشت مک ڳئے، میݙیاں ہݙیاں بچ ڳئن، میݙا دل آہدے متاں